بس ڏسين ٿو ساوڪ آ، زمين آ، هن موسم آ، الله رحم ڪري. هي ڪير آ؟ خير ته آهي؟ خير ته آهي؟ اٿ ته اٿ. اٿ ته اٿ. ڪير آ؟ ڪير آ؟ خير ناهي. اوتا اوتا. خير ته. بابا مون کي بچايو. اوتا اوتا. هڪڙو اٿي آ، اٿي آ، اٿي آ. ڪير آ؟ هي مون کي ڦري ٿو، مون کي اغوا ڪري ٿو، اغوا. سڪ لعنت the پيو هي بس. هي مون کي هڪڙو وچ بي. هڪڙو وچ. ڇا آهي؟ ڇا آهي؟ مون کي اغوا ڪري ٿو، اغوا ڪري ٿو. اڙي ڌاڙيل آ، شرم نٿو اچئي؟ ڏينهن ڏٺي جو ماڻهو اغوا ٿو ڪري، ٻڏي نٿو مري. مان ڌاڙيل هان. ٻيو نه ته ڌاڙيل چاهي ڇڪڙي ڌاڙيلن جهڙي ٿي. ها ها ماما. اڙي. اڙي ماما. بوٽ ڇا ڇا ٿو مان ڌاڙيل هان. لڳي نٿو ڏس نه مڇ ڏس پنهنجيون، ڇاپر ڏس پنهنجا، پٽڪو ڏس پنهنجو، پردي. ماما بچايو، هڻوس هڻوس مون کي اکيون. مان پٽ آ، منهنجو پٽ آ، ماري ٿو مان. ها پيء آ تنهنجو. نه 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 ڪير آ؟ اي نه ته تنهنجي پيء. پٽ آ منهنجو. نه نه ماما. نالو ڇا هن جو؟ گلو. ان سي ڪارڊ ڏيکار، ان سي ڪارڊ ڏيکار. ڪونهي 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 ان جي مان وٽ ڪونهي. مان منهنجو مون کي اغوا ڪري ٿو. شرم حيا ڪندا ته سڄو ڏينهن واڌن ڇورن سان گهمي ٿو، فلم تي ويٺو آ، مزدوري ڪري اچان ٿو مان، گهر جو سودو به مان وٺان، ڪاٺيون به. ڇا ٿو چئين ڌاڙيل هان مان؟ ڌوڙ پئي ٿي منهن ۾ اڃا مان ڌاڙيل هان؟ هان ديد نٿي هڻي لتر. سائين ڪوڙ ٿو ڳالهائي، مان هن جو پيء هان. سڄو ڏينهن واڌن ڇورن سان وتي ٿو رلندو، سڄو ڏينهن فلمن تي ويٺو آهي. مان اڇي ڏهاڙي سان وڃي مزوري ڪري اچان، گهر موٽي ٿو اچان سودو به ناهي. ڪاٺيون به مان وٺان، اٽو به مان وٺان، گهر جا سڄا مان ڪم ڪيان، ٻوڏي نه ٿو مرين. لعنت، وري هاڻي چئي ٿو ته الائي ڪير آ، ڦورو آ. هاڻي مان ڦورو آهيان، تنهنجو پيء آهيان لعنت، پيء. تنهنجو پيء آهيان لعنت، پيء. نه نه ماما ڦڙي ته مان کي پاء چڙهڻ جي ڪري اهڙا والد ذليل ٿين ٿا، اهڙا پيء ذليل ٿين ٿا، نه ڪمايو نه ڇا، سڄو ڏينهن رلو، وري پوء حق سچ چئو ته ڌاڙيل آ. منهنجو گهر جو ڪم نه ڇڙو جوا تي هوٽلن تي ائين خامخواه رلي ٿو. هل وڃ پيء سان گڏ وڃ. پيء جي خدمت ڪر. سائين بس هاڻي الله هدايت ڏيس. معاف ڪجو اسان توکي غلط ڳالهايو سي هن جي ڪري لعنتير جي ڪري. اي بابا اڄوڪا نوجوان تڪن حيا شرم ئي ڪانه اٿن. هل هل ڇڏ رلڻ کي هل هل. اڄڪلهه جو اولاد ڏسين ٿو اڄڪلهه جو اولاد يار. يار اڇي ڏاڙهي سان پيء سڄا گهر جا ڪم پاڻ ڪري پاڻ ٽيڪي وتي ٿو هوٽل تي گهمندو پر هي هڪ نه اسان جي پوري سنڌ ۾ نوجوانن کي ٿيو ڇا آهي؟ خبر ئي ناهي يار. يار خدا را مان هي توهان کي هٿ ٻڌان ٿو اسان جي سنڌ جي نوجوانن کي ڪمايو پورهيو ڪيو لک پڙهه ڪيو پنهنجي والدين کي ذليل نه ڪيو هي دور ناهي رلڻ جو هوٽل تي گهمڻ جو ڪاروبار ڪيو گهر جو سوچو ڪيسين تائين اڇي ڏاڙهي سان توهان کي پيء ماء کارائيندا. وڏي مهرباني دوستو جيڪڏهن هي ويڊيو پسند اچي ته شيئر ضرور ڪجو.